شنو هاتي؟ سانا اینو نهاتی. ما خیلی داری یه روزه که هاتی. یه روزه شروع کنیم. دست رو. تی هم میبینه. تی هم میبینه. Dat zou je naar das kunnen. Toen je pijken dan zou je naar das. نه ماما ریزی شد دست من نه ها ریزی شد دست من چه تنهی نامش کنم. بیا میره. چه ماما دست من بعد گیراسی بوسو کوا دست برای خیلی رو بیده اون خب دای من اوی برای بزشو بینو ماما که کنم پاشو کو پاشو نه ماما دست من در بزشو برد ماما تو نانی دست من Verdi. Ver. دست تا خوش بشو. Verdi, بشه خوبی دست منه بیا بیا ساسم بیاری بشی سانم بیا چه بیته ندازی نچنی دارمیه چی خان گازو بیار بشی سانم بیا ایدا ها بیا بشی سانم پاسا بکن خودت سوینا باز ماما بیا ایدا خیلی همه دارم خب ایدا همه دارم سی خب ایدا بیا لازو باسی بیا ساسم ماما دست منه ساسم سانم کوره نمورو بخواد یارم ها بوشه دست آیستی روز ما بچه خیلی چی پیلی ده چی مواد بستونه و رفیقش مسخوش معتادم پیدیدنش وای منم تو نمیرم رو نه بیای بوشه ده
بیا خچیراش نه با بوشه در که حالا معتاد نه با آرستش رو حساب کنه خب بگو خواهده چه کنانی بیا چشه دایی خواه کو بره نه اما میره روش نری روش برای خوش برمخ خون زانه آرم برمخ خمه پیای خواه کنه و در کو زای منه امیشا چومه نخم زامونی سو بعد زا کورینه چه بیایه خب همه را بگم من نیرم اینه بیا تا بیشه برای تاریه سی ظلمو بیا یه تاوی بخواه یه تاوی بره بطیریت بده گوه تا که بقیه یه تاوی برش بیا یا اوستر دیره کستری بشو دای بشی باشو تایی دوی دوی تاریه سی ظلمو ما خواستم جدول دوی خرید؟ ها بشی تا تاوی ما بره خواستم جدول خب باشه بشی بشکنشو تایی رو پای کنه دوشه بمه تایی سی ظلمو ها الومینی تا ای چشمه رو تاقش کنی برای زای سرکار بعد تا ویل کنی بعد تا تچ کنی بعد تا خوب بویه بایلو آینده خان اینو سلو کور روه بتا بیایی چشمه گو نه مخشه یه آرام نیبو هلا دی اومه خوب برشی کنی برای زای سرکار بعد تو بیلو جپوی بو اون یه چند ساله یه زیزه خواه یه بونه خواه یه توی خواه دری خواه چی راستی که نسیو چند ساله بتا می بیا کاشه دی دروگ خوب ترچی بیدم کنه تی دروگ گو خوی بوم اراد ریال کاری کنه دشه تیاچی چشش هلا دا خون وشی گم ای خیلی نکنی خدا برای زای خود کشی که تا دم میویدو خون می بتیل زرفی کنه های بخواد ایت نکنه و برای زای سکال هلا تنگی چشمه رو بتا بیای منی میخواد سکنه منی حرف حساب ایت خواد سکنه هلا تنگی مکتابی آمده بس ایده اینو بکو دستش که نه دستش جیرو بیا اینو نزن که زن شو که بخشو این هست زاد زن کن رو یه خشته نمیرینه نه به کلو بره بیا بره ایگو نمیرو نفهمه یه سیسه همه چیز داری بیا برده هپی آن شما باید مزرچه منه کارگاه بسده خیلی مانه بایی کرو بیا در تا بیا یه دابت نمودی سرما اومده سیچه تو بیا سانات نه باش ساسا بیا قرار نگوچیه بعد سیتی نی رضای سکاتی خیلی چه رای کارگاه مردم اداره چه دی نی رضای سکارای به معتاد و می‌وسی به تو اما وزیر شای چه شما ها بعد نمیدونم حق اینو نخی بعد تا چی زفتی کنی چی رو نجا پول کنی تیزا شو کنی بعد چی دشو بعد تو همین زینه بشو چه رفتی داشته چی زف شو کنی برادر نیرو بچه بخوام برادر نی بچه های دینا داره نی بچه برادر یه اصاب منو آقا خلوم مکو برادر اومده سیچه هستم تو من نگه بزن برم اومده سیچه دینا یه بچه لوردی می سرماسته بدش که بیو بشی باباشو کورا تو راستی کلیسی شو اونه ناش تو وردی شوی رو برادر کونش بی برادر کوه بی برای معتاد و می‌وسی به تو چرا تو پیانه نیتی بری بدش کن حتی چرا نیدی؟ ها پچی ایدش با حق مینونه بری ایدی و دعای چشی ایدی و سلام بطور بیا بله نی آورده بیا خیلی باید کنم از خود معتاد شو کنی وارد من بچه بدش کن
أنا ما بتسأل دوله يري ورد رستاي موي ميرن ولا غوسنا يتينا بخير بابا میاد تيشن هاي جيرشن هايو وجهشكو يقام بيا دشرنا بس هذا يكتيو شرطة بس دار برای زای تاجری که برای بدبختی که بعد این مواد چشیدته بيا إبراهيم يا نعم بیا وای بیا Magi بزن. بیا داده بیا. نره نره. ساسان بیا. ساسان بیا. بیا برادر. برادر. بشین بشین بخیر برای تو برادر. برادر. بله کبرا برادر. نجی دار نجی ساسان چه بشی بغیر بابا بيت إبراهيم هنا وين برادر. يقام صاير بس برادر. يعني بابي دار يجي تو كده دارم مشکه دارم پیان مشکه پیاز خوب بیاره خاکی مدار بله شده بشه برا ورد نامه در پیان مشکه برا آیو برا در برا ورد شده بشه برا فاتر یا جزاد میکنی رای موادی چشی برا برا بیا در بیا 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 این بره بیا ساس بیا سانا بیا بیا بشی تا بیا یه فنکو برافت برافت بیا سانا بیا بیا تا خو ما دست نه ساناز بشی ساناز بشی 3 4 5 6 سانا ماما برا اورو برا تمانی برا تمانی برا تمانی Sağ şey baba. Bir şey tane fazla tebetçiyim. Vemo. Ayak yıkarı. Ne yapmışım? Kale. Ton. Tonda mı ne? Kalmış. Да, bir şey bir, da bir. Evet. Korkar şey. Bir. Günahını hissediyorum. Sağnaz bir. Sazuli bir şey mama. ما بخ خود بخ وسميها مخيرون بخ بيه Seviyor. Bir şey sana. بيه قاشق دورين بيه Dersler. مش الزون بخ Kızmasın bu. tamam bura من چی şey deriz درش کنم چی deriz Ne?
خانم هستی تو مداری؟ بگی بیا برای من حساب نیایی بگی بیا برای بیدیش که چه زور ناتشو تا بخیر گوست نشونه بچیه من در میام پامو زور نخردم بگی بیا تا برای یگم نیای خواست زور بخیرم نه بگی بیا برای من حساب نمیکنم نیایی Etsikini آخرش تو نیایی نه زور نخردی زور کوی بی نیخرم بیا بتایی بزن نیخرم بیا نیخرم تیمام خه بیا بیا معتادی بیا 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 نیخرم بیا رو بشه نبخه یه خیلی تسکنی تو نیایی خواهی بتیلی یا اساسه ده اونو بسدر گشرفت بیچیرو ای پیغی ترچردی خواه و بیری پیگه و بردی اساسا وردی سی بتیاد دریومه و بردی و سبیو یه بخه برم اساسا تزم کو برا سکار تو پیانه بش یعنی تیچی را بری بره یا اوریگون اساسه ده بسدر من سختی سختی باکنم با همون صحبت نکن بره بیا اونه بخه بره ارگوس نته بلان کوه پیا اساسه ده بسدر بره گده نیخوام بیرو کالا داوی پیای داره او بره وسیلیت تزم کو بره جای سکار یه دو اساس بسو بیاسیم بسیه بیا همیرو ده من خمته نایم بیا همیرو ده چی خیلی بیشه چرا همیرو بشه میو ای پیان ده نکن موده ده و همی ده تابت میری ده ای موتوری تام بنوی جل ده بیرو نرفتی خیلی باسی؟ ها خیلی درسی خیلی زانیم نه توس او همیرو خوبه پاکی چکنی همیرو که حرف نزد مردم همیشه بیا سازونی بشیم مامان سازونی بشیم بیا رو دای دورت که بغیره بتا بیا یه غزانه بیشت امروز زا بخیر بیا ایتنا فی بازی کنیم بیا نمونه بیشت دایخ تو سرده خواهد چیه خوی راست کنیم میدهش لا توصدي لا خو بي معتادي تنهي جيلوس يعني كارشيك هاي تو راسك كنيه تكساليني خواهد شو میده یه چی راست کنیم میده برا بالا باش